السلام عليكم الخوت. دونك اليوم ان شاء الله نكملو الدرس ديالنا سير لي جينيراليتي سير لي روت. دونك ان شاء الله اليوم غادي نتعرفوا على كل ما يخص لي ميز اون اوفر اي بروسيدي دو كونستريكسيون. دونك الخوت بالنسبه للطرافو دو تيراسمون دين روت، بالنسبه للماتيريال utilisé, le matériel à utiliser est généralement, donc on trouve les camions, bulldozers, dumpers, niveleuses, citernes d'arrosage, compacteurs, matériel topographique, matériel de laboratoire. Donc le bulldozer est une pile niveleuse montée sur un tracteur à chenilles qui sert à pousser des matériaux ou démolir. يعني هاد l'engin هادي on utilise pour pousser les matériaux ou démolir. يعني كنديروها باش كنديرو الازاحه ديال لي ماتيريو كيكونوا عندنا ولا باش نهدمو شي حاجه كتكون عندنا. بالنسبه ثاني اونجا هي الدامبر. كيف ما كتعرفوا ان الدامبر كيكون في لي كارير، يعني في لي كارير فين كيكون عندنا الكونكاساج ديال مثلا دي ستاسيون ديال الكونكاساج. دونك كيف ما كتشوفوا الدامبر، دونك الدامبر كان اون لو يوتيليز في يعني في لي ليو كيكونوا لاكسي ليهم كيكون ان بو ديفيسيل. بالنسبه للدامبر ولا كنسميوه طومبورو destiné à transporter un matériau en vrac, يعني يا اما التير ولا لي باي ولا الفيرمي ولا الغرافا. sa particularité est que la quille peut basculer vers l'arrière pour vider le chargement. يعني on l'utilise pour charger les matériaux ديالنا pour le transférer من واحد اليو مثلا الكونكاسور ولا وكنديو لو ليو فين غتكون عندنا ليوتيليزاسيون ديال داك الماتيريو ديالنا. دونك كاينه النيفلوز. كيف ما كتعرفوا ان النيفلوز عندها واحد الدور جد مهم في لي طرافو روتي. دونك النيفلوز est un véhicule de génie civil constitué essentiellement de 6 roues، يعني فيها 6 ديال لي بنوم d'une lame à grande largeur. كيف ما كتشوفوا هذه هي لا لام. دونك النيفلوز on l'utilise pour le malaxage ديال لي ماتيريو ديالنا بهاد لا لام. هاهي كيف ما كتشوفوا لا لام grande largeur، يعني qui permet de régler en hauteur des couches des matériaux. يعني كنديروها pour régler les couches، يعني كتكون عندنا لي كوش عندهم واحد يعني كيمشيو في ميم نيفو، وكنديروها encore pour mélange ديال دي ماتيريو. بالنسبه كنلقاو البيل هيدروليك. كيف ما كتشوفوا هذه هي البيل هيدروليك ديالنا. كيف ما كتشوفوا اشنا هي البيل هيدروليك؟ est un engin de chantier également connu sous le nom de pileuse qui est destiné à l'extraction des matériaux. يعني هاد l'engin on l'utilise pour l'extraction des matériaux. يعني كدير هي كتساعدنا مثلا بينا نديرو شي فوراج ولا شي نكروزيو دي شوز، يعني on l'utilise pour extraction des matériaux. كيف ما كتشوفوا لي كونستيتيون ديال هاد لونجان كاين عندنا الكودي، هو هذا كيف ما كتشوفوا الكودي ديالنا. كاين البالونسيير كيف ما كتشوفوا، كاين الفليش وكاين توريل وكاين شاسي بورتور. يعني هذا هو شاسي بورتور يعني سور شني. بالنسبة la description de la procédure. Donc la première chose c'est la décapage de la terre végétale. يعني la première chose qu'il faut faire avant le commencement de la construction soit d'un bâtiment soit d'une quelque chose, la première chose c'est le décapage de la terre végétale. يعني كنحيدو هذاك لا تيغ فيجيتال اللي كتكون عندنا في لا سيرفاس ديال هذاك
هذاك لو ليو ديالنا فين غنديرو لا كونستريكسيون. تاني حاجه هي لامبلونطاسيون جيومتريك، يعني لامبلونطاسيون دي زاكس. هنا كيكون الغول ديال الطوبوغراف كي امبلونطي لينا لي زاكس ديال البروجي ديالنا. دونك عندنا ديشارجمون، يعني كنديشارجيو لي شوز اللي ما غنحتاجوهمش كنحيدوهم. كاين الريبونداج، كاين ليميديفيكاسيون او ديسيشمون، كاين النيفيلمون، كاين الكومباكتاج. Donc, comme nous savons que le compactage, c'est une étape très importante, soit les projets de construction de bâtiments ou les projets de travaux routiers, qui est le profilage total. Donc, la description de la procédure, donc c'est la même chose. Donc, comme vous voyez ici, donc c'est le citerne d'arrosage. Ici la niveleuse, ici le compacteur comme vous voyez. Là le profilage de tali. Donc كيف ما كتشوفوا هذا هو البروفيلاج ديال لي طالي. هنا عندنا الكومباكتاج، هنا عندنا النيفيلمون، هنا عندنا ليميديفيكاسيون كيف ما كتشوفوا، هنا عندنا الريبونداج، هنا عندنا ديشارجمون كيف ما كتشوفوا. الديشارجمون يعني كنجيبوا لي ماتيريون ديالنا وكنديروا لهم ديشارجمون لو ليو اللي يكون عندنا فيه لي البروجي. هنا عندنا لامبلونطاسيون جيومتريك، وهنا عندنا ديكاباج ديال لا تير فيجيتال. Donc la procédure de compactage est spécifiée en fonction des éléments suivants, yani l'origine et la nature des matériaux, la teneur en nom de mise en place et ses variations éventuelles, les épaisseurs initiales et finales de la couche rapportée, les conditions climatiques locales, yani il faut bien mesurer ces conditions, les conditions climatiques, l'uniformité du compactage. Donc les enrobés bitumineux. Les enrobés bitumineux, on trouve les gros gravillons qui est le diamètre entre 10 et 14, les petits gravillons le diamètre minimal 4 et le diamètre maximal 10, le sable entre 0 et 4 mm. بالنسبة للبيتيم الكلاس ديال البيتيم 40-50. بالنسبة للكلاس ديال البيتيم كاين دي سي، دونك ان شاء الله نطرقوا لهم في شي حصه. كاين يا اما كنديروا البوان دو راموليسمون ولا البينيترابيليتي ا ليغوي. بالنسبه للخوت لي زونغوبي بيتيمينو لي زيسي اللي كيداروا ليهم. بالنسبه هنا بالنسبه لي غرافي لي غرافيت ديالنا كنديروا ليهم لاناليز غرانيلوميتريك لوس انجلوس وميكرودوفال. بالنسبه لوس انجلوس وميكرودوفال pour déterminer la dureté. وبالنسبه لي سيد ايكيفالون سابل pour déterminer la propreté ديال الماتيريو ديالنا. بالنسبه عندنا لي سي دي اكستراكسيون و لي سي غاما دونسيمتر، وكاين لي سي كنديروا على البيتيم دونتيفيكاسيون d'identification. بالنسبة les enrobés bitumineux, les processus de fabrication. بالنسبة للبريديسور تريمي d'approvisionnement، يعني كيف ما كتشوفوا هادو هما لي تريمي ديالنا فين كنديروا الماتيريو ديالنا. لي ماتيريو سو سون دي تريمي. بالنسبة للطامبور سيشور شوفي لي غرانيلا، يعني كنديروا لي غرانيلا او سان دي فور بور لو شوفي، يعني باش نحيدو
pour éliminer هذاك le pourcentage ديال l'eau اللي كيكون. Donc بالنسبة la dernière chose c'est le malaxeur, criblage des granulats plus malaxage avec le bitume. يعني après le séchage ديال les granulats ديالنا كنديرو ليهم الكريبلاج، après كنديرو المالاكساج avec le bitume. Donc comme ça كنحصلو على l'enrobé bitumineux ديالنا. بالنسبة للميز en œuvre et compactage sur chantier, le répondage des enrobés, transport des enrobés. Donc le transport des enrobés, il faut le bien respecter pour obtenir des résultats exacts. Le transport doit être effectué en minimisant les délais. Il faut le bien respecter en évitant la ségrégation des granulats. Donc il faut éviter la ségrégation des granulats. Donc il faut que le granulat réparti par une manière donc en évitant la diminution de la température. Donc chez le transport d'enrobé, il faut trouver des solutions pour conserver la température. Donc pour réduire la ségrégation granulaire de l'enrobé, donc comme vous voyez ici, on a ici chargement conforme, on a ici chargement non conforme. Donc كيفما كتشوفوا هنا عندنا chargement conforme. Donc les granulats répartis par une manière dans les zones 1 et 2 et 3. Mais ici on a un chargement non conforme, يعني غتكون عندنا ségrégation ديال l'enrobé, ségrégation du granulat. يعني il faut le bien répartir au sein ديال هاد l'enrobé ديالنا. بالنسبة en matière de protection de l'enrobé durant le transport, la benne doit être munie d'une bâche. Donc il faut utiliser une bâche pour couvrir tout l'enrobé، يعني باش نغطيو هذاك l'enrobé ديالنا كامل et le protéger contre le refroidissement et les intempéries، يعني pour éviter le refroidissement ديال داك البيتيم ديال l'enrobé ديالنا. يعني on utilise واحد الباش، يعني كنغطيو داك l'enrobé ديالنا مزيان باش يكونسيرفي هذيك لا طومبيراتور ديالو، يعني باش يوصل لنا الشونتي في الدوغري ديال الطومبيراتور اللي تكون مزيانه باش اننا نستعملوه. باش لا كانت لا هذيك لا طومبيراتور يديميني، يعني غيكون عندنا واحد الكاليتي ديال الانغوبي وهادشي اللي غيخلي يبانو دي شوز في لا روت ديالنا، يعني قلنا لي فيسيغاسيون لي اتسيتيرا. بالنسبه كيف ما كتشوفوا هنا باش كونفورم، هنا باش نون كونفورم. كيف ما كتشوفوا هنا البيتيم ديالنا مغطي بالباش كامل، كيف ما كتشوفوا هنا جهه مغطي وجهه لا، يعني بحال كيدخل البرد هنا، يعني داكشي ما لا طومبيراتور ما غاداش تكون لا ميم. كيف ما كتشوفوا هنا ايماج بار كاميرا انفراروج، كيف ما كتشوفوا هنا من درنا الباش كونفورم غطينا البيتيم ديالنا مزيان من كاع لي كوتي، كيف ما كتشوفوا il conserve لا دوغري سا دوغري ديال التمبيراتور كيف ما كتشوفوا هنا. اما هنا كيف ما كتشوفوا هنا عندنا كاين شي دي بلاص اللي هما بقات فيهم لا دوغري هي هذيك، كاين شي بلاص اللي دخل لهم البرد كيف ما كتشوفوا لا دوغري لا طومبيراتور ديالتهم انخفضات. كيف ما كتشوفوا هنا عندنا الفينيسور ولا الفينيشور. دونك كيف ما كتشوفوا هنا دونك شنو هما المكونات ديال هاد الفينيشور هادو؟ كاين تريميي، كاين تراكتور كيف ما كتشوفوا هنا ولا الموتور ديالو، كاين هنا
poutre de détection d'inclinaison كاين هنا chenille. Donc c'est des composants de finisseur ماشي finisseur. Donc كما كتشوفوا هنا le finisseur. Donc كما كتشوفوا عندنا لازور، عندنا السورس دينيرجي، عندنا المغازان داليمونطاسيون، عندنا الماتيريو. بالنسبه لنا عندنا الكاليبر لاكوش. بالنسبه للكومباكتاج le but visé par le compactage شنو هو le but densifier le matériau au pourcentage de vide optimal, sceller la surface en la rendant uniforme. Donc comme vous voyez ici, donc les rouleaux, le compactage, les rouleaux pneumatiques compacts par pression. Plusieurs facteurs influencent leur efficacité. يعني اشنو هما les facteurs كاين le nombre de pneus, la pression à l'intérieur des pneus, le diamètre des roues, la charge par unité de largeur, la vitesse. Les pneus doivent être bien nettoyés afin d'éviter l'adhésion au revêtement chaud. يعني هادوك لي بنو خصهم يكونوا bien nettoyés. Des jupes sont utilisées afin de conserver les pneus suffisamment chauds. يعني هادوك لي بنو ملي كنبغيو نديرو الكومباكطاج ديال لونغوبي ديالنا خصنا نسخنوهم، يعني باش ما يطرطقوش لينا. كيف ما كتعرفوا ان البيتين كتكون عندنا واحد ديغري ديال التمبيراتور اللي هي إلفي، ولا درنا لي كومباكتور ديالنا دونك هادشي اللي غيأدي ان هادوك لي بنو غادي يطرطقوا لينا. دونك هداكشي علاش خصنا نسخنوهم قبل ما نبداو الكومباكطاج ديالنا. بالنسبه للغولو سيلندريك فيبرون كما كتشوفوا هذا هو الغولون سيلندريك فيبرون. لي كلاس سون ديسيني par les lettres V. Compacteur vibrant suivi de la lettre T ou N suivant la classe morphologique du compacteur. T pour compacteur tandem, M pour les compacteurs monocylindriques. Rouleau cylindrique vibrant. Les classes sont dessinées donc هادشي كيف ما كتشوفوا هذا هو compacteur cylindrique ديالنا vibrant. Donc ici on a un diagramme d'Ishikawa. C'est le diagramme pour obtenir l'optimisation rendement qualité. Donc عندنا هنا الماin d'œuvre, le matériel, le milieu, le méthode, le matière. كنديرو les causes après كنمشيو l'optimisation, le rendement, la qualité.